Silav û rêz. Vê carê edo ketim wero, wê rû wê rûyê min muntedek neşir kiribî, min gotibî pirsin we hene hûn karin pirs kin, ez ê di vîdyo de bersivê we wedim, cewabê we wedim. Hûr em hatin cewabê wê pirsê di we wedim. Keske sora min e, çeleng û şêrîn e, eşqa dilê min e, navê te Efrîn e. Em werin, em werin pirseyekê. Roza pirs ke. Basil Hesên dibê erif an halek. Basil Hesên silav û rêz Basil ew jî wek vê min re alîkar e min re dadikeve min re taswîr dike min re hali dike û Basil tu zanî ez çi lê manê min ez jî zanibê ez zanim te wê manê pirs kirî ez navê min Azad e Azad ji Maratê me ew Maratê ne kêlekê Efrîn e erê hîn. Hemûdê Ehmed kem umrek û ente min ey dea. Kem umrek û ente min ey dea min we got zaten Basil bersivê da Hemûdê Ehmed. Em werin em werin bi pirsê siyê. Kî pirs kirî Roza? حمودة جانو يسعد مساك سركفتن شتارو على هالفيديوهات مميزة سؤالي هو مين شجعك تفتح قناة اليوتيوب فكرة مين انه تطلع لبرا تسأل العالم عن تراثنا؟ Kiye teşcî kirme û tu derkevê tişna pirs kirî. Silav û rêz Hemûdê Cano te got? Hemûdê Cano ser serî min dom xêr hatin min jî û herekê qerateke de heye jî kî pirs kirî meselen qeratekî heye se ez ê qerateke di jî têkim wesfê ji warim yek û ê diyê kî ez teşcî kirim ser vê derê bi xwe min vîdeo berê çêdikirin ez berê min YouTube çêdikir min û jinkê min be jinkê min dernediket min re min re xwar dikir lê dernediket min xwest dîsa ez YouTube çêkim derbikim çi fikra çi fikra artıq min xwend Min xwend, min gulê dina min pir e, min pir dibîste, mesela çêrokê me berê ne, mesela turasê me ye, pê ketim derbîm. Yek û paşê min got ez ki çû belokim ortaqa, eke çû vê tiştna belokim, ê min kom kir eke çû belokim. Min nedî xêrî vê ewê röportajo, mesela em dakevin hevdîtinê milet re bikin û wekî him dengî me pir miletê gînê û wek dibê him qenatê min jî weşir pê re bê. Em jî li benda piştgiriyê we ne. عزيز تبي بالتوفيق دائم يا رب برنامجك كتير حلو استمر وشكرا. Keke Ezîz silav û rêz spas te re înşallah wek vê em ê berdewam bin lê bes piştgiriyê we jî gerek e wek vê heta niko wext dixwe min vê vîdeo çêkiriye evo çend hezar me ye meselen 2600 e tişkî werê 2600 e meselen gerek e em hîn piştgiriyê me bikin meselen vîdeo min berokin kesî nas nake min pê nas kirin vîdeoyê min pê nas kirin bide bê hevo ana ana çêdikê لانه خێرە الحمدلله وەک باش خە واسقم باش محتوی خە واسقم ئی تێ لە قەرەتێ من و لە ڤیدیۆتێ من سێر دکێ جۆک دنج جا من ناڕێ وەک بێژ من حەز دکێ محتوی من حەز دکێ ئەو جی سەر بلندی کەر مڕە. ام جنى علي بتفكر تطور القناة للأكبر وللأعلى لا تستسلم بالتوفيق. ان شاء الله خاکێ من ام جنى ام هي وقت ام پێ دفکرن لێ بەس وەک ئیمکانە پۆریکی زعیفنە و ئەبتانت مۆڵ دەمە ئەبتانێت مۆڵ بشغلم بدەر ئەستەنبوڵێ وەک بێ ئەم گیزۆن وەک بێ وەضع چووە لێ پۆریکی وەک بێ ئینشاءاللە وەک بێ دەست مکەبێ ئەسکێ پڕتش سەری مد هاوێ ناز بکەم ئینشاءاللە. سيامند عم تاخذ مصاري من اليوتيوب؟ سيامند عم تاخذ مصاري من اليوتيوب نا ولا سيامند هي المنابري وان شاء الله وقت بي ما تسلم قناتي خو تسليم انكو كري ما قناتي خو تسليم انكو كري ان شاء الله يوشش ايه تشيكش مرة ودستيك ديش صامون سلفا. عفرين رنجين في القلب. عفرين رنجين سلاف ريز. عفو دعوة مني ماكرن عفرين رنجين سرسري من. يعطيك ألف عافية على جهودك الطيب على برنامجك الرائع تحياتي لك إن شاء الله بالتوفيق والنجاح عقبال المراتب العالية يا رب. على راسي كاكي امنوفنا كان عفرين رنجين في القلب سرسري من وان شاء الله وقت سركفتش طارجي وش قناتي طارجي تشيد تقدمني وسبوس طرب. از وقت ما قلت دي ساعدة كم قناتي كي تعليق لي قناتي قدها از تيكم وصفي هبوف برسيفلونيا مثلا ام الجرا بكم. رياض علي اخ ازاد الشيء اللي عم تقدمه حلو كثير وبتمنى تسوي فيديوهات متنوعه بالتوفيق ان شاء الله. ان شاء الله قيوة دي بري في فيديو بري دي فيديو بري في من در كات وكيف لو كتشك من تجربة تشيكر يعني هاوجي هلا شيء ما تبي نبدري وابي لانه بينس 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 نرشاس نار ثاني سير كر نبدري وابي تبي از ناشوش بم ان شاء الله وقت عم تنويع كم بس تش انه بطريقه كش نوك فلوكاتو بس تشكي وقت عم بيفك عم ابك ان شاء الله مع مرور الوقت عم تشنا خوش بقى منهم تنويع كان ان شاء الله بيش او هيا دلبرين شيخه وبهجة جان. دلبرين شيخه وبهجة جان او سلاف ريز. ذكر اسمي لأنه دبي. سلاف ريز ديسا زبن قناتي وتوصفته تمام. وبقول لك الله يوفقك بعملك استمر دائما سركفتن. Kî ye ew? Bijî ji te ew Dilbirîn Şêxo ji te. Ha Dilbirîn behsa Dilbirîn Şêxo ser serî سوزين min. عفرين سؤالي إلك وين كنت ساكن قبل ما تجي على تركيا بالضيعة بضيعة معراتي ولا بحلب وبيت مين حضرتك؟ Ez me we got da besir gotibê erif an halek me we gotibê ez mora tême û aîlê min dibê تبنت المورة الرجل للحلب Na ez li mora tê rûniştim ez li gundî xwe rûniştibîm bes li şixnî me li Efrîn bî tu min zon mora tê Efrîn ve belkî nazariyan nazariyan lê bikire lê bin re sê kîlometre in yanî em tim motorê me hebî em diçîn Efrîn dihatin şixnî şixnî me li Efrîn bî lê sekenê me li mora tê bî li gund bî dilê me bî dilê min de bî. ديسة سوزين عفرين بسؤال تاني شو طموحك بالسنة الجديدة؟ Suzîn Efrîn ev ne ji gundî me ne. طيب ما وش قناتي هاي Qenatê wan jî hene Suzîn Efrîn ez wan ez me ez texmîcî wan nas dikim lê ez ez wan min ji mara te min ji mara te re serkeftin ji wara jî ez qenatê we jî têkim ê. دبي شو طموحك بالسنة الجديدة وشو كان أبشع شيء بالنسبة ل 2021 مر معك؟ 2021 تشتي سر من ناخوش در بس بيا خود رحمه خالكن دبت ما هبين حردك جي مرن وقت ما يوميا في ردام دكرن وقت مع طاقتي خوش وان دبر ووقت قد مع شو دبين دارد بين. هاو تشتي نار ده حياتي ده حزول بيستو يا كودر جمار تشيبي وان شاء الله ده حزول بيست ديو وقت خير بالسر مجي وسر واجي وسر ملاتي ما كرتها بوي. ديسة هوا. ديسو هوا ديسو سوزن عفري ايوه كرمكا ايه. لأي صيف دارس وشو كنت حابب تطلع قصدي شو كان حلمك اه تمام فهم كجي آه من حطو آه حيشتي خوندي سفي حيشتي من تشهد نبرن د مكتبه دو بس وقت خوندري من آه هم بعربي هم بزماني كردي يعني از فولم الحمد لله وقت بي از رمبي زونم يعني بزماني كردي انا ب يعني از سادي نود نهاز تقريبا آه ابي بج زماني كردي از جيزونم لي وقت از نكم آه بوارو بيدانكم لی چونکی معنی وج مفهم کن ویشت از به کردی کی رسن ام بین کردی رسن کردی رسن ابار نکم چونکی معنی وج مفهم کن هين كيمو. ديسة سوزينا دبي بالتوفيق لك أخي آزاد سركفتن أحلى قناة بتمنى يطلع شي سؤال من الأسئلة اللي سألتها. حرصك دركات حرص سؤال دركات يا دنجا كي؟ عرفنا عنك وعن عائلتك وكم ولد عندك. انا دلبهار شيخو حسن دلبهار شيخو حسن لوك متاني هاي وان شاء الله نزدايك من دنجي تصريك دعاج كم ربكم خير وسلامات هاي جرابي هين. عرفنا عنك تباري او ما بعرف ما واقو نوكا امي ارتق ام هن مرحله مرحله شي الجمن برسن مثلا تعليق جمهور هوتبن مليرات ناكرنا مثلا اليوم مليرات كرنا نادينا مثلا از غزم لوان جرات كم لانه بر تعليق جركا جرينج المرو ليرات كيوري جوبي وانجي بده بمن مرة عم انه تعليق نوجي ورا بخير ان شاء الله. تمام فيجرام هوتل برسفت تعليق هنا مخصص تعليقات كم بفيديو كم كوروزا تعليقات دار خسران مرة بخير. جميل يوسف يعطيك ألف عافية أخي بالتوفيق يا رب. بس للأسف مجتمعنا ما بيعرف قيمة هيك قنوات بتقدم تراث وثقافتنا الكردية. مو حرام يكون قناتك 2000 مشترك؟ راس ده ضغط وچ غير تعليق كري ده حزر مشتركي مهبي نكو بده حزرو بينس ده حزرو شاسد نيزكي وده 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 ودورنا هفجي وقت ب مجتمعي ما بوريكي للاسف وقت ب تم از تشتي ام نظن شو كجل محتوى ده عجبني بالضبط. ولكن في محتوى وكي وقت بثقافتك تذهبي واقول لك تذهبي ما خير في محتوى اختيار كل مثلا روبورتاج در كم حالات بي در كم ملات بسكين در بكم. خيره معناه دنگين بربر انا ارويش تو مال مول. و فيديو كاكينو كهون كي شو البيشة وارويش ما ادان دكم مجوار ديسو بدان كرن شي كربوسا وديسو قول من ادرو. بس ما هون في طريقه شي كر معناه ونقول من ونقول من دنگين ببيسن. وان شاء الله روت بيش دو امي هين في خوشتر تشيكن وام بندا بشجريه وانا دي ساعد بين وفيديو من نوف هافرت خد بالكم كاكي جميل نه؟ كاكي جميل. فيديو من نوف هافرت خد بالكم اكيد اجيما پر خلق جينا ضغطة مشاركة ناكر ايدن مشاركة ناكر. بشجري كش كواري جام كده واري. طبعا يوتيوب ما اد مازن ماك بي خد جا راضي بن. بشتت قالتي تشك ناقرن يعني. آفين أخي اشتغل على قناتك إن شاء الله بالتوفيق. محتواك حلو ما حدا عامل مثلك. سباس خوشكم افين ان شاء الله وقت به امت قناه شغلا بس وكذا امكانه تشكي هندك انا بدي سمجو. ان شاء الله ريت بيج ده وقت به در فضل چه به امي ان شاء الله تشتنج به خوشتر وجبه ماستر شيكن ليه ولكن ابتالي ما دستك بتبكو بتاني جي تشاب كونوخ يعني. كاتشيرو جافا أحلى صفحة بالتوفيق. Min teref Hemûdê û Îhtîmel newert el-YouTube û şeref Fatî Mihendesî. Keçê Rojava Keçê Rojava spas ji te re û Hemûdê Hemûdê û Îhtîmel jî spasiyê min ji wê qenata re heye wek bê careke hat bîn mîvan dirê me em bavdar derkevin me wek dem ji xwe re gerî piştgiriyê qenatê min kirin gotin her qenatê azad îştîrak kin û saeta gundiya xweş û silav û rêzê me ji kekê me Hemûdê û xakê me Îktîmel re heye û her kes kî ji terefê ginde de hatî cem min gotî min teref Hemûdê û Îktîmel û cem min moyî û qeratê min hez kirî spasiyê we giya dikim ser serî min. ميديا عفرين بالتوفيق اخي والله برنامجك كتير حلو من يوم من يومين عم تعبك كتير عم تنزل شي عن عفرين ونحن كتير فخورين فيك. Spas xwişka min Mîdya ser serî min. Înşallah wek bê tim em dixwazin wek bê tiştî me mumeyez bê hem röportajê me mumeyez in wek bê kesê di Efrîn de çênekirî bi wê mesela ez ê yekê bîm em konim bibên me vê yekê robî manê çi manê hem dengî me bela bê hem hem tiştekî ecer li ser milet û em bilmuqabil jî em tiştî mantiqê xwe derxin wek bê turasê xwe derxin çand û hunerê me ye gi çi ye em pê konibin pêşxînin bi milet gînin. شعبان شعبان. بالتوفيق بس طلع اسم حكمت جميل هو الحقيقي وبانجين هو اسم الحركي. Erê erê la vîdon hene însan tê de dile bike. Yani carna mesela min gotibî çi min gotibî navî Hikmet Cemîl ne Hikmet Cemîl e Bangîn Efrîn e. Na bi xwe navî de ê ê heqîqî Hikmet Cemîl e lê bes çi navê de wek çû enoka Azad Roz noko kuniyê min Roz e kuniyê min ne Roz e bes ez min Azad Roz wek le ew kê ji xwe re çi dikim wek novik em bê fenî novik tişt wekî yonê eno novik min jî hez kir ê wî jî Bangîn Efrîn hez kirî bi xwe navê Hikmet Cemîl ne razî bî silav û rêzê me ji teban ji wî re heye lê min şaş kir min bi xwe ez bê min şaş kir di wê vîdeo de min car xestin liqayê wî de ne min ver min gotibî navê gindî heqîqî Bangîn Efrîn e û taban vîdeoyê min imkin çend şoşbîn tê de çê dibin lê wekî din tiştin basît in wek bê ne wekî tiştiya bil muqabil ez diqedimînim heta wek bê el ber vê tişta biskirim. Silav û rêz keke bê Şaban xal ser serî min. سليمان عفرين المشكلة اليوتيوبرية الأكراد هلأ محتواهم أكثرية عن طبخ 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 ونفخ ورحنا وجينا وعيد ميلاد أيوة. هذا الشيء ما رح نستفيد منه ولا أولادنا رح يستفيدوا الوحيد اللي عم تابعه أنت ومحمود حسين وفوزي وحنيف هدول الواحد بيستفاد منهم محتواكم الواحد ما بينسى تاريخه كل كل التوفيق والاحترام لكم. Taban ji silav û rêz ji navê Zakiran de re wek bê Hersiko Herdiko li Hersiko Mehmet Husên û Fewzî û Roşbîn wana û hîn ser wana we gotibî ser min jî we gotibî silav û rêzê me jî birokî min Silêman re heye û ew jî wek dê piştgirîk mekin da min dest pêkê min da her vîdeo ku min digot Azad wek bê teqsîr meke daxe ser evde daxe û filan û heta wek bê di Efrîn de wek bê navî min qerateke de heye wek qeratek wî ê ser ew ê heye sefhayê ne qerate sefha grûpeke ser ew ê ser Facebooke di wir de wek bê mêrek neşir kir der kir got heva Azad meselen ji me re tê wek bê mehtewê min neşir kir û saeta gundiya xweş û înşallah wek bê em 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 wek em bi hêvî ne youtuberê me kurmanc tişkî xweş biqedimînin wextê milet zêde li orê nedin û silav û rêzê min ji her kes kir heye û teban her kes kî gorê qenaetê xwe vîdyoyê xwe çêdike. Silav û rêzê me ji re hene. Silva بس دكتة Silva ha deke min ê. Ne navî ke xwe ne Silva ye deke navî deke min Ayda ye. Lê kî ji re sefhe qenetê ew se e-mailê ginde çêkirî em nizanim navî ginde Silva dîne. Ê kerem kir. فيديو رائع تكشف عن مناطق مناطق أثرية في منطقة عفرين ولسه في كتير يسلم ايدك وتسلم تمك بالتوفيق ابني حبيبي ويا ويا نور عيوني. Ez têm destê te dê ka min û Xwedê ji te razî bê û Xwedê emrek dirêj te dê û te ser serî me kêm neke û dêkê min jî her vîdok min xweş bê ne xweş bê eciban dibe ne eciban dibe doxir da vê ser Facebookê û opî me Ednan jî yek jê opî me Ednan jî silav û rêzê min jê re hene ji vir heta gundî ma re tê û wî jî her vîdok min wî gî neşir nekirin hineka ne ewin bes dêkê min gî neşir dikirin ez têm destî her diko jî û înşallah wek bê mama em ê wek bê em tiştê xweş biqedê ser mantiqê me ye û em mantiqê xwe wek bê binaskirin bidin bi cîlê ecer. Heva manê cîlê ecer e. Kerem ke. سلطاني سلطاني بالتوفيق والنجاح والنجاح ان شاء الله تصل قناتك الى مليون كتير حلو ومفيد هيك فيديوهات وخاصة للجيل الجديد طبعا اللي عايش بالغربة مو جزء متابعة جديدة أنا ساكنة بكندا ساكنة كي تگو سلطانه سلطانه سلاv û rêz xwişka min û em jî me got gotinê belkî vê dêkê min de me got em vê tiştî dikin ji cîlî me ecaran ka pir pir tişt hene mesela em da dikevin. Em pirs dikin mesela pir kes nizanê mesela em muhawela dikin hinek hene em kon em me konî pê nos kirin bide ser poşê derkeve em kon we bikin manî wek di kesî her kes nezan dernekeve taban di vîdê me de em wekî dikin û û vîdeo îl me sêr dike jî fêde ji me dibîne inşallah. يا عالم ادعموا هالقناة هذا إيه. الزلمة عم يتعب كل فيديو عم يساوي حلو. Ha spas Taro wek dibê hev jî serbilindî ke ji min re hûn vîdeoyê min de ecbînin û wek dibê hûn vê piştgiriyê didin min spas ji we giya re kekê min kî Elemdor Elemdor spas Taro birê min û her serkeftin ji we re jî em bi hêvî ne pêş kevin. مصطفى محمود احلى شيء انه انت عم تكتب بالكردي. Ha احلى شيء عم بكتب بالكردي انا كرمانجي يوزدكم از از بخو از يعني حتى تعليقات وا از نغزم بعربي بينم از غزم جيوم بزماني كرمانجي يوزدكم وقت بين عربي كي كرمانجي كي شوش عربي باش تشترا في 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 وقت بشورت بيشينا ابهيفي ما ونحر تعليق انكم فين في فيديو دجم كي ارتش فيروش من تعليق انسا ونحرب كرمانجي وزك انسا از ويش عرض لي من حر دارين ما زند بي از احزدكم از غزم ونجيب كرمانجي وزكم حتى عنوان فيديو مثلا لكم بالكم ادوس اي فيجي بعربي وزكم از حزنكم نبدل منه لا ولكن ام مجبور ام مجبور معناه ايه هم بر ما ترجمه فهمت بس حتى من كونن مثلا من فيديو دو خم مثلا یک جور دو خم از پیشی کرمانجی وزكم بعد كده عربي وزكم پیشی گنده بخونم پوش محاوله کر عربی گنده بخونم از في بهيفي ما ان شاء الله موجب كرمانجي مرة يوزكن ولو شوش مثلا لو حرفت وشوش مثلا البنده ما كرمانجي مرة يوزكن بكردي كرم كرم مصطفى مصطفى ها هاوج بيسو نفس هوا دكتور موجود على ها مصطفى بكرمانجي يوزكري از بخون تنزل بخونه موجن كمش نزل بخونه عملوا ما عندك عملوا كله لدرجة في أمريكا كده بلكي درجة عليه آه براستی از نزانم چه بیجم ویدیو انت پرخوشن و بالکشه د ناو یوتیوب کردی دا ام دخوازن تو هر تم ویدیو خوش ویدیو خوش چیکه و تجاری ناوسته ام هر تم لپشتنه و اجی انشالله وقت به از لبنده پشگیری و ما و لپشت مبنجی که کم مصطفی مصطفى محمد محمد مصطفى محمد از بنده وقت پشگیری و مو اجی وقت گره ساکت تعلیقی وی مثلا بکردی از کردی من خوشه از رنسونم بخوینم و بکردی آزکم کرم کم ایدن از دو خینم معناها او بخوینم رو آه. نامو خلص بی ویدیو ما وک ودی ای توليجي بكردي بي از دغوزم في تعليقات و نوفيك نا تعليقا لا بس ادم تعليق پیامد و مثلا جيب كردي بن بزماني كردي بي بلا بلا كردي كي شاش بي بلا وقت بيج عربي باش چتره و ان شاء الله وقت به از بندا پشگیری و ما ویدیو من دو حواله خدا بلو کن ام حتی هم کارن دسته می درد کوه مثلا عجیب تری ما یعنی حتی فکره و به یک جور عدد کوه مثلا از میجی میشه رد به حتی فکره که ما درد من دستی زن که مصاحبه او جو مونتاژ دو مرة حاله که و دستی دستی که که بس صاحبه وقت به هوج مرة داد کوه تصویر به و حنانجی عجرده حنانجی بروکیم حنانجی وقت به داد کوه به مرة وقت به هوج حاله که به مرة تم وقت به کنکه مدسکنه اسپاسی هر دکا دکم هر سکا دکم حنان و روزا و باسل اسپاسی هر سکا دکم و من نوفي كاسي وقت به اجبير كده بس من تقصير دم دوادين سا قصير معاف كم والدوية داد بهم كان جريوا افين جدنيوا قد وقد كم نبي هر شادو بختوار بن شاباش.